علمهم أصول الحسن، علمهم أصول الحسن، عطهم درس بعيونا، عطهم درس بعيونا. والدلع يا كايدهم، الدلع يا كايدهم، خليهم يشوفونا، علمهم أصول الحسن، علمهم أصول الحسن، عطهم درس بعيونا. فيكم على المستوى ممتاز، وحنا راه كنتمنوا باش تكونوا في الفريق الاول اللي كتقبل لكم خصم ضافين. احترموا الخصم واحترموا نفسكم، لان راه هذه المرحله هي الصعبه، راه اللي غلط عليه راسو استاذ راه تيصبح غادي في طريق خايبه ما يوصلش، واللي كيلقى متواضع وتيخدم وتيفكر في المستقبل ديالو راه تيوصل. اصعب مرحله هي اللي فيها نتوما، اللي كيتغرب نفسه تيخرج على الطريق، اللي تيبقى متواضع وتيخدم تيوصل. انا تنشكركم كثير، تنشكر السي بكري والطاقم ديالو، لان بكل صراحه داروا معكم خدمه رائعه، كتوصلوا البوطو عدد كبير من المرات، الدفاع تبارك الله تحسن كثير من بدايه الموسم الى الان، وكلكم تحسنتوا. كنتمنى لكم التوفيق ونخلي الكلمه للحاج. وليدات حنا اليوم فرحانين لانه الهدف اللي سطرناه في بداية الموسم الحمد لله تحقق، دينا البطولة. ولكن دينا البطولة ماشي هي أنه حنا أبطال، راه ديك يعني بأنه راه كنا ربما غدا غنلعبو في ليكيب بريمير أو في ليكيب ناسيونال، هادشي ممكن، ولكن على حساب الشهادات ديالكم. الحمد لله هاد لو تيتر ديال اليوم فهمتي غير خصو يزيدكم واحد دافع معنوي كبير، لأن الناس غدا تتكلم عليكم في الجرائد، في الفازة، أن أبطال كذا كذا، خاصكم تبينوا هادشي فهمتيني، المدرب ديال الفريق الاول، المدرب ديال المنتخب الوطني، ديال الاولمبي، ديال ليكيب كوني. دونك اللي بغيت نقول لكم انا العمل ديال السي بكاري والطاقم ديال السي عمر الجاري الحمد لله عطى الكل ديالو، اللي زوينه هما جميع اللعابه بدون استثناء، بدون استثناء لعبوا كامل، كلشي داروا ماتشات في رجليهم، ما كاينش شي واحد اللي ما لعبش، كلشي لعب تقريبا. هذا خدمة عطاها سبحانه وتعالى. قال الدكتور واحد الكلمة مهمة للوليدات، الله يرضي عليكم، باش تكونوا واعيين، بطبيعة الحال ماشي كلشي غيلعب في الفريق الأول، شي راكم عارفينها، كاين اللي غادي يلعب وكاين اللي ما يقدرش يلعب هذا العام العام الجاي، وكاين اللي يقدر يلعب في فرقة أخرى، يقدر يعاود يلعب في فرقة عام ويرجع لفرقة. لي بارتي ديال كوتي نيجاتيف. Je n'ai pas les droits de parler de le passé. Mais ici, là, où est mon amour? Où est l'amour? Qu'est-ce que tu fais là? Tu es en train de te cacher pour un centrage. Viens ici. Viens ici. Dans ma carrière au Raja, il était le docteur Melawi. On a eu des passages ensemble. Mais qu'est-ce qu'on a fait, nous tous? Qu'est-ce qu'on a fait, nous tous? C'est pas la victoire de le docteur Belaoui, c'est pas la victoire d'Oscar. C'était elle, les acteurs. Oui, j'arrive. C'était eux, les acteurs. Et jamais il était permis qu'on les vole les végétariens les jours. Ils sont pris de plaisir personnel de s'exprimer correctement. Ils sont acceptés n'importe quelle condition.
Et avec le docteur Belaoui, on a joué même de Paris. Ma mémoire, il est pas fragile. Les jours qu'il soit fragile, je me retire de vivre en société. En Égypte, avec Rindo. Ça veut dire qu'on avait un groupe solide. Mais là-bas, il a rentré le conceptuel. Chacun, il savait ce qu'il allait faire sur le terrain. Lui, le ciel. Lui, le de lui. Et comme ça, on peut aller en avant. Vous allez dire pourquoi il parle beaucoup. Avant de continuer, je vais vous dire, jamais dans ma vie, je motivais quelqu'un dans les mensonges. Vous avez toute la capacité de réussir. Regardez à votre plafond. Vous sautez des espoirs maintenant. Luttez avec l'ambition. D'un jour être dans les premières équipes. Et si ce jour elle arrive, il n'a pas d'excuses de dire je mentalement je t'ai pas préparé. Et pour conclure, j'amène mes deux joujoux qui sont dans mon cœur et jamais je ne les oublierai. Il a des absents aussi. Jamais. Jamais dans la vie. Baissez les bras. Toujours courageux, toujours avec l'envie d'aller à faire le meilleur de vous-même. Mais il y a une question. Il a la question que je vais conclure ça parce que sinon. أكدوا فيهم الداس ديالهم ماشي ديال البطولة كيدينا هاد لي تروا ماتش هادوك مهمين علاش كيجيو الفرق يتفرجوا كيكون الرابور ديال لي زونترين ديالكم كيوصل للمدرب ديالكم الأول كيوصل لمكتب المسير بدل سايرو بقاو من ناقضين نتمناو لكم التوفيق إن شاء الله خليهم يشوفونك
علمهم أصول الحس علمهم أصول الحس عطرهم درس بعيون.